بلوچ راج جتائیں دود ربیدگیں واہندیں۔ بلوچانی پاگ آہانی عزت و شرفیں۔ بلوچانی پاگ آئی ربیدگے شرتری بہریں۔ دلگوش کنے چہ کیچا سرفراز شاہ رپورٹا۔ بلوچ راجی دود و ربیدگے تہا پاگا مزنیں ارزشت و بستارے است۔ بلوچ وتی پاگا وتی ساہا چہ گیش دوست داریت، پرچا کہ بلوچا را وتی ننگ و ناموس و گیرت سک باز دوست بیت و آ پاگا وتی پجار، گیرت و عزت پہمیت و آئی پہازگے ہاترا وتی سرے قربان کنگا ہم ہچ چک و پد نہ بیت۔ بلوچا را وتی پاگ چی حدا دوست بیت، ایشی مثال اے وڑ دیگ بیت کہ جنگ و چوپ ء نیاما کسے اگاں وتی پاگا دومی پریک ء پادانی دیما ایر بکنت، گڈا آ وتی ہونا ہم معاف کنت۔ پاگ ء ارزشت و بستار ء بارہ ء نواز بلوچ و میران مری ء ہیال و لیکہ اے وڑا انت۔ ابا ای کستم وہدی پاگ نیے نہ، مئے پت و ڈاڈائی بلوچی کہ پیدا بوتا، مئے ہمے پاگ بوتا۔ مئے پاگ ء را ہچو عزت ایں، مرد ء بکش، اودا دور دئے، ہچو نارضا نبی، پرواہ نہیں، کشگا مرگ ہر بمیری۔ پاگ دور داتے، بزاں گڑا تا چو سم 10 مرد کشے، تئی پاگ عزت برابر نبی۔ پاگ عزت ہمے کر زیادہ ہے۔ اے پاگا سرا بنداں اور جاگہ کہ مئے بلوچی دعوی بکاں، چیزی بکاں، ما رواں آئی لوگا ننداں اور بلوچ وتی پاگا آئی کشی دیما ایر کاں، آ مسئلہ سجے حل باں۔ اگر یکی مسئلہ سکیں بلائیں کاں، اگر مردمی کشی دور داں، اے پاگے وجہ روے لوگا نندے مردے گا، آ ترا معاف بکن، زر کلداری نگی، اے پاگے وجہ چا۔ ایشرا ہمیچکیں عزت۔ بلوچ دود و ربیدگ ء تہا پاگ یک بلائیں ارزشتے داریت۔ عکس کش بلال بہار یوریا، سرفراز شاہ و نوکتریں حال احوالانی واسطہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیجا و سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینلا و پیسریگیں حال احوالاں چہ سرپدی واسطہ بجنیت گھنٹی ء بٹنا۔